يعني أنت كيف quand tu entres en contact avec quelqu'un, parmi les meilleures techniques de communication c'est de considérer أنه قدامك ثم une charge émotionnelle كيفاش باش تحكي معاه. شفت تكنيك de communication وين تنجم تخلينا احنا نحكيو علاقتك انت بالاشياء على باز، وبعد تاني نشوفوا الاشياء في حد ذاتها ولا سوا ديزون الاشخاص، لكن انت كيفاش قاعد تتواصل. تقنيات التواصل سي تنبع على باز من الذات. الوغ انت كيفاش قاعد تتواصل وبعد يعمل ربي دليل في الاخر. فانت كيفاش قاعد تتواصل سي سا سكي بوز بروبليم. Il a son avis et moi je suis là pour le critiquer, pour lui dire non, ce n'est pas ça, pour lui donner un autre argument contraire, etc. On n'en a pas besoin. Ni besoin de juger, ni besoin de se plaindre, ni besoin de critiquer quiconque. On a besoin plutôt de communiquer. J'ai besoin de communiquer avec cette personne. Donc, quel objectif? Est-ce que mon objectif, c'est entretenir la bonne communication? C'est découvrir l'autre? C'est le connaître en tant qu'être humain qui fait kiff ou j'ai une... Communiquer avec l'autre, ce n'est pas lui dire ce qu'on veut. D'accord? Parce que généralement, ce qu'on veut, cela provient des émotions. Communiquer avec l'autre, c'est lui dire ce qu'on a à lui dire de la manière qu'il préfère recevoir. À la base, on en a déjà parlé, احنا قلنا في الريلاسيون تاعك avec X ولا avec Y, c'est important de commencer par déjà à la base choisir d'être dans cette relation ou de ne pas être. Quelqu'un qui s'énerve, c'est important qu'il apprenne à choisir plutôt le silence. Au lieu de parler inconsciemment pour divulguer des propos qui risquent d'interrompre la relation, surtout quand il s'agit de patron تاعك في الخدمة. Parce que tout tout va être issu de l'inconscient تاعنا. La colère, elle n'est pas située في برشا بلايص فينا، راهي elle est située في السيرفو غوش اللي هو اللاوعي نتاعنا. La colère, elle est située غاديكا اللاوعي نتاعنا، البوفوار نتاعو يحطوا في زوز بلايص، يحطوا على لي بونسي ويحطوا على البدن، فالبدن الكل يولي كوليريك. الوغ ديسيدي نتوما زاده باش تفكروا، تاخذوا ان مومون دو بوز بينك وبين روحك وتقول تيا اسكو هذه نقولها ولا ما نقولهاش. بس كلا باس كيفك باش تقولها قبل ما باش تقولها لغيرك، راك قلتها لروحك، زرعت في روحك نبته جديده. اسكو زرعت في روحك اون موفيز ايرب ولا اون بلانتاسيون سين؟ تعرف اليوتيليتي وين تمشي ليلك انت، وهذه سي قمه لايترويزم ليلك انت. اسكو الكلام اللي باش نقوله باش يرجع ليا دون فاسون او دون اوتر بالفايده؟ اسكو باش يديفلوبي لي هدوئي وراحتي؟ زيدا انت كي تقول لي سبونتاني برشا ممكن ساعات نندم، ممكن ساعات نحس بالذنب. اش لسك على سبونتانيتي؟ السبونتانيتي منين تجي منك فكره اللي تخرج في شكل كلمه، خليها فكره، خليها في الستاد نتاع الفكره، والكلمه تحكم فيها. الفكره ما تنجمش تتحكم فيها خاطرها ال تورن دون لو شامب دو كونسيونس انديبوندامون دو توا. مياها اللسان هو اللي تتحكم فيه. مي اون بيير سو لا لونغ، اللسان ما فيهاش عظم يقولك، لكن انت تعلم تحط حجره تحت لسانك تقرا. فوالا تري بيان. Je suis très contente